السلام عليكم، أهلا وسهلا بكم على قناتكم قناة سفينة قلب العلم. اليوم أبدأ معكم اليوم في سلسلة تعليم اللغة العربية للناطقين باللغة الفرنسية. أبدأ معكم درسا جديدا عنوانه الحروف الشمسية والقمرية. رقم الدرس 21. نعم 21. اليوم هو الثلاثاء 8 من رمضان 1442 للهجرة، 20 من نيسان 2021 للميلاد. أهلا وسهلا بكم. Bonjour et bienvenue de la chaîne du navire du corps de la science. Aujourd'hui, c'est le mardi 8 Ramadan 1442 للهجرة، 20 avril 2021 للميلاد. Je vais commencer la leçon 21. Le titre الحروف الشمسية والقمرية. Le titre les lettres solaires et lunaires. Solaire et lunaire. Le titre solaire et lunaire الحروف الشمسية والقمرية. إذن le titre الموضوع التعريف فتحة لام سكون حا ضمة را حا ضمة حو الحو را ضمة واو سكون رو واو سكون رو الحروف ثا ضمة فو الحروف. هذه الكلمة الشمسية والقمرية. الشمسية سولير، القمرية لونير. شمسية قمرية و اي. إذن les lettres solaires et lunaires. Les lettres solaires et lunaires. Je commence avec vous. On a ici les lettres de l'alphabet arabe sont de deux sortes. sont de deux sortes. إذن أقول في اللغة العربية أقول الأحرف الأبجدية العربية. الأحرف أو الحروف للتر. الحروف الأبجدية الألفابet أبجد الألفابet الأبجدية أغب العربية. إن الحروف الأبجدية العربية أو الحروف الأبجدية العربية les lettres de l'alphabet arabe sont de deux sortes. تتألف من نوعين أو هي يعني تتميز بنوعين. نعم. إذن sont أو تكون على نوعين. إذن تكون الحروف على نوعين. تكون الحروف les lettres de l'alphabet arabe على deux sortes. على نوعين. sorte نوع. des sortes أنواع. إذن sorte نوع. إذن sorte نوع. نعم. إذن هذه نوع. نون واو نوع وعين ضمتان عن. نوع مفرد. نعم. des sortes أنواع. نعم. إذن les lettres de l'alphabet arabe sont de deux sortes. على نوعين. ما هما هذان النوعان؟ ما هما هذا النوع؟ هذا النوع هو دو. إذن النوع الأول هو les lettres lunaires. إذن les lettres lunaires الحروف القمرية. lunaire قمر. نعم. إذن les lettres lunaires الحروف القمرية. les lettres lunaires. lettres lunaires. نعم. lunaire adjectif
لي لتر. نعم، إذا صفة لي لتر. إذا القمرية صفة الحروف، الشمسية صفة الحروف. إذا adjectif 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 adjectif. نعم. les lettres lunaires les lettres solaires solaire lunaire. نعم. إذا les lettres lunaires الحروف القمرية، les lettres solaires الحروف الشمسية. إذا الحروف القمرية هي les lettres lunaires، أما الحروف الشمسية les lettres solaires. الحروف القمرية الحروف إذا هنا همزة وصل. نعم، همزة وصل، عفوا، همزة وصل. نعم. الحروف لام قمرية هذه. حرف القاف. نعم. الحروف قا ما ري شدة فتحة ضمة. الحروف القمرية الحروف مباشرة دايركت. حرف الشين دايركت، لا برونونس دايركت. الحروف دايركت ننطق. nous prononçons la lettre shin direct. الحروف après la lettre fa الحروف شدة. نعم. الحروف شمسية شدة ضمة. إذا الحروف الشمسية. الحروف القمرية les lettres lunaires. الحروف الشمسية les lettres solaires. نعم. Maintenant, si un nom commence par une lettre solaire, alors le لام. نعم. D'où l'article non se prononce plus. Non se prononce plus. إذا لا ننطق في الحرف الشمسي اللام الشمسية. لاحظوا هنا هذه non se prononce plus. اللام. إذا si un nom commence par une lettre solaire, alors le لام دو l'article. لام التعريف يعني الأداة. نعم. لام دو l'article ne se prononce plus. Ça سكون. نعم. L'article est donc supprimé. نعم. donc supprimé. إذن ça سكون l'article est donc supprimé. نعم. supprimé. Et la lettre, sur supprimé. نعم. إذا ne se prononce plus. لا تنطق مطلقا اللام هذه اللام الشمسية. نعم. اللام ne se prononce plus. ça سكون. نعم. وسكونها سكونها السكون يحذف. سبريمي يحذف. إذا لا ننطق السكون حتى. السكون ينتهي. فيني. إذا سبريمي. نعم. donc سبريمي. إذا ça سكون. نعم. l'article سكون التعريف
نعم إذا ما عاد في سكون. أيوة donc supprimé. إذا et donc supprimé. إذا ça سكون l'article est donc supprimé et la lettre solaire est redoublée. نعم إذا الحرف الذي يأتي بعد اللام مثلا الشين. نعم الشين باخ الشين إذا يأتي مضاعف double. إذا la lettre solaire est redoublée مكرر مضاعف أي شين بلس شين. نعم شين بلس شين باخ شين بلس شين. نعم إذا et la lettre solaire est redoublée. ce doublement هذا التكرار ce doublement de la lettre للحرف. نعم للحرف est marqué باخ لا شدة. إذا ماذا نضع للتكرار؟ نحن أخذنا درس الشدة. نضع الشدة بدل شو؟ بدل التكرار. بدل أن نقول شين نحذف شين ويبقى هذه الشين نضع عليها شدة. نعم إذا هذا معنى الشدة تكرار الحرف الأول لو بروميير لتر شين سكون. لا دوزيام لتر شين متحرك فويل فتحة وكسرة وضمة. نعم إذا donc ماذا قلنا؟ إذا ça سكون l'article est donc supprimé. نعم après et la lettre solaire est redoublée. نعم أو redoublée. ce doublement de la lettre est marqué par la شدة. الشدة نعم الشدة نعم الشدة هذه الشدة. نعم الشدة. نعم مثال exemple أو l'exemple هذه easy. نون فتحة جيم سكون نجر ميم ضمتان نجم. إذا نون فتحة جيم سكون نجر ميم ضمتان نجم. الآن ما نقولون التعريف l'article التعريف نقول النجم شدة. لاحظوا الشدة. نعم إذا النجم. إذا هنا اللام هذه تحذف. إذا هذه اللام السكون هذه تحذف. supprimer. نعم إذا l'article est donc supprimé. إذا ça سكون l'article est donc supprimé. إذا لم تعد موجودة. النجم. إذا هكذا تنطق أن أولى لا يوجد. إذا لا يوجد لام. إذا لا يوجد لام عند الحرف الشمسي. نعم الذي هو حرف النون. نعم إذا حرف الشمسي نون. avant شين الشمس الحروف الشمسية. نعم إذا صار عندنا حرفان دو لو لتر شين ولو لتر لا لتر شين لا لتر نون. نعم إذا نجم النجم لو بروميير lettre نون سكون. après la deuxième la lettre de lettre نون فتحة. إذا دو lettre. إذا هذه معنى الشدة. c'est-à-dire
الشدة. نعم. أن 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 النون الأولى أن ساكنة، النون الثانية متحركة فويل. إذا نعم، إذا سكون après فويل. نوع الفويل شو هو؟ ما هو نوع الفويل؟ فتحة. فتحة. إذا أن النجم النجم النجم. نعم، هكذا تنطق. so prononce. نعم. النجم. أن deux lettres. نعم. النجم. نعم، هكذا تنطق. so prononce. النجم. نعم. وتكتب سأكري. نعم. النجم. إذا أكري النجم prononce النجم. نعم. النجم. النجم. نطق prononce. la lecture كتابة lecture. النجم. نعم، إذا شدة. نعم، إذا نجم النجم النجم. نعم، إذا إيجال النجم إيجال النجم on lecture. نعم، lecture. نعم. ديك دال كسرة يا سكون. دي كاف ضمتان كن. ديكن ديكن. الآن لغتك أديك حرف الدال إذا حرف شمسي سولير. سولير. إذا أديك أيضا أديك أديكو prononce أديكو. نعم، هنا ici أديكو كتابة. نعم، في الكتابة أديكو، في القراءة في النطق أديكو، في النطق أديكو، في الكتابة أكري أديكو. نعم، إذا أديكو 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 نطقا، أديكو كتابة. نعم، إذا أديكو كتابة أديكو نطقا. النجم كتابة النجم نطقا. نعم، وهكذا. رجل الرجل كتابة الرجل نطقا. طالب الطالب كتابة écrit الطالب نطقا prononce. الطالب prononce. الرجل prononce. الديك prononce. النجم prononce. نعم. écrit je écris النجم. j'écris الديك. j'écris الرجل. j'écris الطالب. إذن علينا أن نفرق بين الكتابة وبين النطق. إذن هذا هذا نعم. الآن نقرأ جولي avec vous. نعم. النجم بعيد. النجم بعيد. النجم بعيد. النجم النجم l'étoile est loin. l'étoile est loin. l'étoile est loin. النجم بعيد. مبتدأ خبر. مبتدأ خبر. المبتدأ معرفة، الخبر نكرة. المبتدأ ضمة واحدة فوق الميم، المعرفة الخبر ضمتان فوق الدال. ضمتان دو خبر ضمة. المبتدأ المبتدأ أولا، الخبر après. هذه كلها جملة. لا phrase nominale. la phrase nominale تتألف composé et compose. تتألف من اسمين دو نوم. الاسم الأول هو المبتدأ والاسم الثاني نعم لو premier nom هو الخبر. إذا المبتدأ للتعريف، الخبر باء للتعريف. الخبر نكرة. نعم. indéfini. نعم. وهو
عليه ضمتان، أما المبتدأ عليه ضمة واحدة. نعم، إذا النجم بعيد، الرجل واقف، السكر حلو، الطالب مريض، الولد فقير، الديك جميل، الدفتر جديد، التفاح لذيذ، التاجر غني، الدكان مفتوح، الطبيب لطيف. الآن نقرأ المعاني، معاني الكلمات. النجم بعيد، l'étoile, pardon, l'étoile est loin. L'étoile est loin. النجم بعيد. الرجل واقف. الرجل واقف. L'homme est l'homme est debout. نعم. L'homme est debout. الرجل واقف. السكر حلو. السكر حلو. Du sucre est doux. Est doux. نعم. الطالب مريض. L'étudiant l'étudiant est malade. Est malade. Est malade. L'étudiant est malade. الولد فقير. الولد فقير. Le garçon est فقير. فقير. نعم. pauvre. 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 الولد فقير. Le garçon est pauvre. pauvre. فقير. فقير. الولد فقير. الولد فقير. الديك جميل. Le coq est gentil. أو magnifique. est magnifique. نعم، magnifique. إذن الديك جميل. Le coq est magnifique. نعم، le coq est magnifique. نعم. الدفتر جديد. Le cahier est nouveau. نعم، الدفتر جديد أو est neuf. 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 إذن est neuf. إذن الدفتر جديد. Le cahier est neuf أو nouveau. نعم، إذن الدفتر جديد. الدفتر. Le cahier. الدفتر. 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 الدفتر جديد. التفاح. التفاح لذيذ. التفاح لذيذ. التفاح التفاح. les pommes. Les pommes sont délicieuses. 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 Les pommes sont délicieuses. Délicieuses. لذيذ. délicieuses. أو délicieuses. نعم، délicieuses. لذيذ. Les pommes est délicieuse. نعم، les pommes est délicieuse. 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 لذيذ. لذيذ. لذيذ، طعمه طيب. لذيذ. نعم، إذا لذيذ. التفاح لذيذ. التفاح les pommes. les pommes. هنا التفاح تأتي با singulier ولكن تأتي بلغير جمعا. التفاح هنا جمع. نعم، جمع. نعم، لغير. إذا التفاح لذيذ. التفاح لذيذ. لذيذ. délicieux. نعم. إذا les pommes sont délicieuses. نعم. الآن maintenant جولي. التاجر غني. التاجر تأتي commerçant. commerçant. Le commerçant est riche. riche. غني. riche. غني. riche. غني. riche. riche. غني. نعم، riche. غني. التاجر غني. التاجر riche. غني. غني. riche. التاجر le commerçant ou le marchand. marchand. نعم،
إذا le marchand est riche أو le commerçant est riche. نعم. إذا التاجر غني. الدكان مفتوح. الدكان الدكان مفتوح. ouvert مفتوح. الدكان نعم. الدكان لا بوتيك الدكان. نعم. une boutique دكان. صون التعريف. نعم. التعريف avec التعريف الدكان مفتوح. نعم. والدال هذه هو حرف لا لتر دو سولير. إذا حرف شمسي. إذا الدال حرف شمسي. إذا صار عندنا كمان الدال 3 حرف شمسي. نعم. شين حرف شمسي. لو لا لتر دو لا لتر سولير. نون لا لتر سولير. دال لا لتر سولير. نعم. إذا الدكان مفتوح. لا بوتيك est ouvert. نعم. الطبيب لطيف. لو دكتور est gentil. إذا الطبيب لطيف. الطبيب لو دكتور أو لو médecin ou دكتور. الطبيب médecin ou دكتور. الطبيب الطاء. إذا الطاء أيضا هو حرف شمسي. إذا لا لتر طاء et solaire. نعم. إذا الطبيب لطيف. le docteur est gentil ou le médecin est gentil. نعم. الآن اقرأ واكتب مع ضبط أواخر الكلمات. إذا اقرأ واكتب. اقرأ لي écrit. اقرأ لي و écrit اكتب. إذا اقرأ واكتب مع ضبط أواخر الكلمات en précisant la terminaison des mots. نعم. la terminaison et des mots. الآن أضبط أنا وإياكم ضبط معا. نعم. إذا j'ouvre لي avec vous. avec نعم. avec terminaison. نعم. la terminaison يعني أواخر الكلمات. إذا j'ouvre لي نعم. et écrit en précisant ضبط نعم la terminaison des mots. نعم. إذا هنا هون هذه اللام لام قمرية. لماذا؟ لأن الباء بخوة. لأن كاخ لا لفخ با لونير. إذن هو قمري. هنا قمري. إذن حرف الباء حرف قمري. الباء هذا لا يكتب. بأكفي. نأخذ قلما آخر. هذا قلم. نقرأ الآن الباب التاجر أو التاجر. إذن إذن التاء حرف شمسي سولير. نعم. النجم أيضا سولير. النجم
النجم. صح. نعم. النجم. نعم. إذا شدة فتحة، شدة فتحة. تمام. النجم. القمر. القمر. قمر. نعم. القمر شمسي. هذا الحرف، عفوا هذا الحرف حرف قمري. حرف القاف حرف قمري. القمرية لونير. نعم. إذا حرف قمري. القاف حرف قمري. النون حرف شمسي. التاء حرف شمسي. الباء حرف قمري. قمري شمسي شمسي قمري. نعم. الآن maintenant جولي. الديك. الديك هذه كسرها، كسرة. même chose هنا ici ou ici. même chose. الديك الديك même chose. ولكن هكذا ما الداء هذه فتحة، أما هنا تحت الشدة كسرة، فوق الشدة فتحة. إذا الشدة فوق فتحة، الشدة تحت الشدة كسرة. إذا هنا فتحة وهنا كسرة. إذا هنا الديك. الديك. نعم. الديك. هكذا même chose. même chose. الديك نفس الشيء. نعم. إذا نفس الشيء. الديك هنا الديك الديك تحت تحت الشدة. نعم. إذا الديك الديك. إذا حرف الدال ماذا؟ شمسي. شمسي حرف شمسي. lettre. نعم. lettre solaire. lettre solaire. هنا ميم lettre lunaire. الماء lunaire. lettre lunaire. حرف الميم lettre lunaire. حرف الدال lettre solaire. حرف الباء lettre ماذا؟ حرف الباء lettre lunaire. حرف التاء lettre solaire. نون lettre solaire. قاف lettre lunaire. نعم. السرير. السين lettre solaire. السرير. السرير. البيت حرف الباء même chose. با البيت. البيت. طيب. المسجد. الميم même chose. هنا كمان الماء ميم même chose. إذا lettre lunaire. lunaire. نعم. المسجد. حرف الراء lettre solaire. الرجل. الرجل. حرف السين السكري. السكر. حرف السين lettre solaire. حرف الراء lettre solaire. حرف الواو الورق الورق. إذا حرف الواو lettre lunaire. نعم. إذا حرف قمري. الورق. نعم. الورق. إذا نعيد جوغ البيت avec vous. نعم. الباب. التاجر. النجم. التاجر. النجم. القمر. الديك. الماء. السرير. البيت. المسجد. الرجل. السكر. الورق. نعم. الورق. إذن si un nom commence par une lettre solaire, alors l'olame, d'où l'article non se prononce plus. Ça سكون. نعم. التاجر par exemple. التاجر ça سكون بتتبخر. ça سكون
ça سكون à l'article est donc supprimé تختفي ما عاد تزول نعم إذن ça سكون السكون à l'article est donc supprimé نعم donc et la lettre solaire est redoublée إذن تكرار الحرف الش الس التا دو lettres تا plus تا شين plus شين الشمس سين plus سين السكر را plus را نعم يعني دو lettres را plus را نعم إذا الرا أو الحرف الأول ساكن زائد يعني الحرف الثاني متحرك إيجال شدة نعم إذا نضع الشدة نعم الرجل دو lettres السكر دو lettres سين الرجل را نعم النجم نون le premier lettre le deuxième lettre إذن النجم التاجر الديك السرير السكر الرجل نعم إذن et la lettre solaire نعم est redoublée ce doublement de la lettre est marqué par la الشدة إذن نضع الشدة نعم التاجر النجم الرجل السكر السرير الديك etc. نعم إذن هذا هو التمرين اقرأ واكتب مع ضبط أواخر الكلمات ضبطنا أواخر الكلمات الباب التاجر النجم القمر المسجد الرجل الديك الماء ضمة السرير البيت السكر الورق نعم الآن maintenant je lis avec vous املأ الفراغ فيما يلي بوضع الكلمة المناسبة complète les espaces vides par un mot adéquat يعني convient égal convient مناسبة نعم adéquat إذن complète les espaces vides par un mot adéquat égal convient نعم إذن ما هي الكلمات غني نكتب غني غني نعم حلو مريض لذيذ طويل قصير نعم قصير إذن غني نعم غني حلو مريض لذيذ طويل قصير نعم غني riche حلو doux مريض malade لذيذ délicieux نعم طويل long نعم قصير court نعم إذن لنكتب الآن écrit المبتدأ خبر
مبتدأ خبر مبتدأ خبر مبتدأ خبر مبتدأ خبر مبتدأ خبر. المبتدأ ال للتعريف. أولا ال للتعريف ال. نعم نكتب بالأخضر أحسن بالأخضر. نعم ال للتعريف. التاجر ألف لام تا ألف جيم را. التاجر. التاجر غني. التاجر غني. التاجر. إذا نشكل الآن التاجر فتحة شدة، لأن التاء هو حرف شمسي سولير ليت سولير. نعم التاجر. التاجر مبتدأ غني خبر. التاجر غني. Le commerçant le commerçant est riche. التاجر غني. Le commerçant est riche. أو marchand le marchand est riche. نعم حلو. حلو. السكر حلو. السكر du sucre est doux. نعم إذن السكر حلو. نكتب أيضا السين حرف شمسي lettre solaire. شدة ضمة. هنا نعم كاف السكر السكر. إذن السكر حلو. du sucre est doux. نعم مريض. ماذا كتبنا عن مريض؟ مريض الطالب مريض أو الولد مريض. نقول هنا garçon مثلا أو الولد. نكتب الولد. الولد مريض. الواو حرف قمري. لذلك نكتب هون سكون لأن الواو هذه هي حرف قمري lettre lunaire. نعم إذن الولد مريض. لذيذ الطعام لذيذ أو التفاح لذيذ. التفاح ألف لام تا فا ألف نعم حاء. هاي حاء. نعم حرف الحاء. إذن التاء حرف شمسي. التفاح. إذن التاء بوخ لو لتر تا اي. نعم ماذا يكون؟ لتر سولير. نعم يكون حرفا شمسيا. نعم حرفا شمسيا. إذن التاء حرف شمسي. السين حرف شمسي. التاء حرف شمسي. الواو حرف قمري لونير. نعم lettre lunaire. نعم طويل. الأستاذ طويل. الأستاذ الهمزة حرف قمري. إذن اللام حرف قمري. الأستاذ طويل. نعم والطالب قصير. الطالب
الطاء حرف شمسي. lettre solaire. نعم. إذا التاجر غني، السكر حلو، الولد مريض، التفاح لذيذ، الأستاذ طويل، الطالب قصير. الطالب ضمة. نعم ضمة. Je répète avec vous. التاجر غني، التاجر غني، السكر حلو، الولد مريض، التفاح لذيذ، الأستاذ طويل. الأستاذ le professeur est long. نعم. أو grand طويل. نعم. والطالب الطالب l'étudiant est court. قصير. قصير. نعم. هلا الآن maintenant enfin اختر كلمة من القائمة دو تناسب الكلمة في القائمة ألف. إذا اختر choisis اختر كلمة choisis un mot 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 اختر كلمة اختر choisis mot un mot كلمة اختر كلمة اختر كلمة اختر كلمة اختر كلمة choisis un mot. نعم. دو لا liste دو من القائمة دو liste لا liste القائمة لا liste القائمة قائمة الكلمات مثلا هذه القائمة مثل هذه قائمة. نعم. القائمة الأولى لو بروميير، القائمة الثانية لو دوزيام. لا بروميير لا دوزيام. نعم. إذا اختر كلمة من القائمة دو تناسب الكلمة في القائمة 1. اختر كلمة من القائمة الثانية، القائمة الثانية تناسب الكلمة في القائمة الأولى. تناسب الكلمة في القائمة الأولى. Choisis un mot de la liste de qui convient, même chose, adéquat égale convient. نعم. Qui convient au mot de la liste 1. نعم. إذا la liste 1 la liste 2. نعم. الطالب، الدكان، التفاح، الماء، الحجر، القمر. إذا حرف القاف حرف قمري، حرف الحاء حرف قمري، حرف الميم حرف قمري، حرف التاء حرف شمسي، حرف الدال حرف شمسي، حرف الطاء حرف شمسي. نعم. lettre solaire l'ordre solaire. ميم lettre lunaire. ها lettre lunaire. قاف lettre lunaire. نعم lunaire. نعم. الآن علينا أن نصل، علينا أن نختار. choisis. نعم. je choisis. الطالب لذيذ. non. لا. الطالب مكسور. لا. الطالب ثقيل. لا. الطالب مفتوح. لا. الطالب مريض. الطالب حار. أيهما نختار؟ حار أو مريض. إذا le étudiant. نعم. l'étudiant نعم est malade. إذا الطالب l'étudiant est malade. l'étudiant est malade. إذا نختار مريض. نعم. إذا هذه نختارها هنا. نعم. الآن الدكان لذيذ. ديليزيوز نو. الدكان مكسور. الدكان ثقيل. نو. الدكان مفتوح. الدكان حار. نو. إذا مكسور أو مفتوح. الدكان مكسور. الدكان مفتوح ouvert. إذا
La boutique est ouverte. نعم. La boutique est ouverte معناتها الدكان مفتوح. الآن التفاح. التفاح لذيذ. التفاح لذيذ. الماء حار. chaud. L'eau est chaud. نعم. الحجر مكسور أو ثقيل. ثقيل. lourd. La bière est lourde. نعم. القلم مكسور. نعم. Le crayon est cassé. Le crayon au cassé ou le stylo. القلم le stylo est cassé ou le crayon au cassé. Est cassé. Pardon. نعم. إذا je finis avec vous la leçon 21. Je vous souhaite bonne chance. Au revoir. À bientôt. إلى الدرس القادم إن شاء الله. أستودعكم الله ورمضان كريم. مع السلامة.